سلام عوشتن وصان بمخان فنوى اير تي في ام كتتال تركبوا زخبركم تعزبتنا اب عام تغلتشحن 23 نايست سلاسلو عبيت فصاميታት ውሽጥ ሀገር ወጻን ከነቅርበልኩም ተዳሊናሉና ከዛ ፍጻሜ ንختካቱልና ድማ بخبر نعدم ካብ ቀንዲ ዲፕሎማሲያዊ ንጥፈታት 2023 ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ኣብ ሪፓብሊክ ኬንያ ንግስነት ሳዑዲ ዓረብ ፌደሬሽን ሩሲያን ሪፓብሊክ ቻይናን ዝፈጸመው ወግዓዊ ምብጻሕዩ بريزيدنت إسياس أفوركي بعدما بريزيدنت ويليام روتو كابشون مونتك 17 تلكاتيت أب ريبابليك كينيا بزكايد وقعو مبصح كلتي إن هاجرات أبقدست عودتات لمعات نهزبتاتن زقلقلن زربحن شبوط متحببار نمقبار تقطح بايتا كمزولو كلتي أمرحتي أرقاقيتهم بريزيدنت روتو إيرتران بريزيدنت إسياسن نزوباو سلامن مرققان نزقبرو أبركتو بمسقان إيرترا هاجراو سراويت صومال نمهنات تقبرو زلا أبركتو نكينيان نتزوبان ون عب حاجز مخانو أنتسيرو كلتي أمرحتي أبزهابو حبراو وقعو مجلسي إيرتران كينيان أبروتيكاوي كتباوي محبراون بحلاون بحفشا أبصلاتات نقدن وفرن توريزم حرشا أدنا تمرتي مقعزي أير تحداس ساعات محدرا ماين زوباو هدتن دما بفلاي كتحقاقزا كمستسما مع الرقاقيس بزيكازي أمونغو إيرتران كينيان عبيت نقدن مكلت أفن ركباتن معباين زيغاتاتن كابن نابن أبزقبرو من قصقاس زحتتو زنبورو قطعتات فيزا كترفن كينيا أب إيرترا ديبلوماسيا وكلنا كهلوان أمر رداء تبزيحوم كلتي أمرحت بتوساخي نزوباو شركنت كمون نمرققات زوباو سلام تان معبالن زوباك أرن أفريقا بحبار كسرحون أمونغو كأسأل من خار كهلون كوميشن حباراو متحققاس كقومن تسماميعهم أمودعتا بريزيدنت ويليام روتو إيرترا نابزوباو ودب إيغان نمملاس بريزيدنت إسياس نزوصر السقمتي مسغانو وغاليتهم إذا خمزيلن كله بريزيدنت إسياس كبر بعتك سب شدشته مسكرم أب نيروبي أبستقانعه وعلى كلمة أفريقيا تساتيفو أبتو على بريزيدنت إسياس نتأنكتات كلمة ولوطي أب أفريقيان كبي سعبيناتون بمنصرتي حجرات زغطلو بوليستاتن زتكبر مدباتن زبرهن مرقص إيرترا زنتصرن مدرا أسمعوهم كلمة ولوطي بكل ملكعتو كابتوم أزيوم الشغلت بالدهوتات زبننا خوينو كمزلو استغصة بريزيدنت إسياس مسكالت أقامات تدميرو أب أفريقيا قلتوف قطباو بلتسقنا نمرققات نزلو عقمي تخقلون بهجن قوصيو نعدلاتن نابران مساء وردوتات أب حدقا زود كمزخونة بمحبار كم أفريقاويان كابتون كله أواقع داقا زئتو تمركواسنت نمقلقال تسقاتاتنا بعلنا بقبو أقوساقويسنا مرباتنا كنا تكبر كمزقبا أسمير اللوم بخالو وجن بريزيدنت إسياس أفوركي بعدما منقست السعودية العرب كاب 28 لكاتيت كساب كرت مقابيت مبصح فتسئموم بريزيدنت إسياس أفوركي أبرياد مسورا سعراتن قدامي منسترن أمير محمد بن سلمان أبس قبرو ركب أم معزاز كرت أوزم دنان شركنتاو متحققازن كمون حبراو أقداسن نزلو زوباون أهقراون قديات ذاتيهم إذا خمزيلن كله بريزيدنت إسياس أفوركي وصيتاو شركنت بزبل تيما بعصر تحدار أبرياد أبستقانعه قدامي وعلى مراحة السعوديان أفريقيان تساتيفو قلت وعلى بريزيدنت إسياس مس بريزيدنت قبسي عبد الفتاح السيسي بريزيدنت صوماليا حسن الشيخ محمود بريزيدنت دوب السودان سالفا كير ميارديت كمون أبومبر لولاو بايتو السودان جنرال عبد الفتاح البرهان بريزيدنت غابون بريس كلوتاير بريزيدنت بروندي إيفارست ندياشيمي قدامي منستر نيجر علي محمد لامينن كالوتن أمدن فاكل التاوزن دنان شركنتاو متحققازن زتيوم بتمساسالي بريزيدنت إسياس أفوركي بمنستر قدات وطاي عطو عثمان صالح منستر فاينانسن هاقراو لمعاتن دكتور جرجيس تخلى ميكايلن منستر نقدن اندسترن عطو نصر الدين محمد صالح انتسنيو كاب 14 19 قنبوت اب هزباويت ريبابليك تشاينا وقعو مبصح فتسيمون بريزيدنت إسياس أفوركن بريزيدنت شي جي بينغن اب زغبرو ركب اب مدنفع كل مدياو زمدناتات ايرتران تشاينان ترو اب زباو سلامن صتان تزراريبم بريزيدنت إسياس أبز زفلق زلو حدش علماو سرعات تشاينا أبز مدرخ زي نسبعو لمعاتن بالتسقنان كمون ناهقراو فتحاونتن نصفان حقن عبا أبركتوك تقبر تثبيتن امنتن ناهقراو محبر سب مخان قليسون بريزيدنت شي بوغنو تشاينا نتي نمعبل زمت زمدنا أمس إيرترا بمنصر نرحق زتأمت استراتيجي كم تتمتو عن تصيرون
ፕሬዚደንት ኢሳያስ ብተወሳኺ ምስ ቀዳማይ ሚኒስተር ሊ ኬኽያንግ ኣብ ዘካየዶ ርክብ ቻይና ኣብ ኤርትራ ኣብ ምምዕባል ተሃዳሲ ፀዓት ዲጂታላዊ ቁጠባ ከምኡውን ኣብ ጽላታት ጥዕና ትምህርቲ ምምዕባል ሰብኣዊ ዓቕሚ ዕደናን ኢንዳስትሪን እትገብሮ ውፍሪ ዝያዳ ከም ትደፍኣሉ ተሓቢሩ ብኻልእ ወገን ፕሬዚደንት ኢሳያስ ብሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣቶ ዑስማን ሳልሕን ኮሚሽነር ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽልን ተሰኒዩ ካብ 30 ግንቦት ክሳብ 4 ሰነ ኣብ ፌደሬሽን ሩስያ ወግዓዊ ምብጻሕ ፈጺሙ ፕሬዚደንት ኢሳያስን ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ኣብ ዘካየዶ ወዘተ ፕሬዚደንት ፑቲን ናይ ፈለማ ወግዓዊ ዑደት ፕሬዚደንት ኢሳያስ ኣብ ፌደሬሽን ሩስያ ኣብ ምምዕባል ክልታዊ ዝምድናታት ዓብዪ ኣስተዋጽኦ ከም ዝገብር ጽኑዕ እምነቱ ብምግላጽ 30 ዓመታት ኣቝፂሩ ዘሎ ምምስራት ወግዓዊ ዲፕሎማስያዊ ዝምድና ኤርትራን ሩስያን ኣመዝጊቦ ብዘሎ ገስጋስን ምዕባልን ሕጉስ ምዃኑ ኣረዲዩ እንኮ ቀጽራዊ ዓለማዊ ስርዓት ንዓለምና ናብ ሓደጋን ዕንወትን ይመርሓ ከም ዘሎ ዝጠቐሰ ፕሬዚደንት ኢሳያስ ስልጡን ዓለማዊ ስርዓት ክውን ንምግባር ሩስያ ምስ ደለይቲ ሰላምን ፍትሕን ኣህዛብ ተሓባቢራ ግቡእ ተረኣ ክትጻወት ኣዘኻኺሩ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ብተወሳኺ ብ27-28 ሓምለ ኣብ ከተማ ሴንት ፒተርስበርግ ሩስያ ኣብ ዝተቓርዐ ካልኣይ ዋዕላ መራሕቲ ኣፍሪካን ሩስያን ኣብ ዘስምዖ መደረ ሽርክነታዊ ምትሕጋዝ ኣፍሪካን ሩስያን ንምድልዳልን ናብቲ ዝድለ ደረጃ ንምምዕባልን ንጹር ስትራቴጅን ናይ ትግባር ሜላታትን ዝሓዘ ሰነድ ምድላው ከምኡውን ነቲ ዕላማታት ንምስማር ጸጋታትካ ብግቡእ ኣጎሳጒስካ ምኽታት ኣገዳሲ ከም ዝኾነ ገሊጹ ጎኒ ጎኒ እቲ ዋዕላ ፕሬዚደንት ኢሳያስ ምስ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲንን ካልኦት ሰመዚ ፌደሬሽን ሩስያን ኣብ ምድልዳል ክልታዊ ዝምድናን ሓበራዊ ኣገዳስነት ኣብ ዘለዎም ጉዳያትን ዘትዩ ፕሬዚደንት ኢሳያስ ንፕሬዚደንት ፌደራላዊት ሪፐብሊክ ሶማሊያ ሓሰን ሼክ ማሕሙድ ንላዕለዋይ ልኡኽ ፌደሬሽን ሩስያ ንፍሉይ ልኡኽ ዋና ጸሓፊ ሕቡራት ሃገራት ከምኡውን ንፕሬዚደንት ባንክ ልምዓት ኣፍሪቃ ተቐቢሉ ኣዘራሪቦም ፕሬዚደንት ፌደራላዊት ሪፐብሊክ ሶማል ሓሰን ሼክ ማሕሙድ ብዕድመ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ወርሒ መጋቢት ካብ 13 ክሳብ 14 ኣብ ወርሒ ጥቅምቲ ድማ ካብ 8 ክሳብ 10 ኣብ ኤርትራ ምብጻሕ ፈጺሙ ፕሬዚደንት ኢሳያስን ፕሬዚደንት ሓሰን ሼክ ማሕሙድን ኣብ ክልታዊ ዝምድና ውሽጣዊ ኩነታት ሶማልያን ዞባዊ ጉዳያትን ኣብ ዘካየዶ ሰፊሕ ምይይጥ ጉዳይ ሶማልያ ብዘይ ዝኾነ ግዳማዊ ምትእታው ብሶማላውያን ዝፍትሓሉ መገዲ ክናደ እቲ ዝሓሸ መራፂ ምዃኑ ተረዳድዮም ብዘይካዚ ፕሬዚደንት ሓሰን ሼክ ማሕሙድ ስልጠናታት ፍሉይ ሓይልታት ሜካናይዝድ ሓይሊ ባሕርን ሓይሊ ኣየርን ንምቕሳም ንዝመፁ ኣባላት ሰራዊት ሶማልያ በፂሑን ንብቕዓት ዝቐሰሞ ስልጠናታት ተዓዚቡን ፕሬዚደንት ሓሰን መንግስቲ ኤርትራ ኣብ ሶማልያ ሰላምን ርግኣትን ንምርግጋጽ ዝገብሮ ዘሎ ቀጻሊ ጻዕሪ ሓቀኛ ፈታዊ ህዝቢ ሶማል ከም ዝኾነ ደጊሙ ዘረጋግጽ ምዃኑ ገሊጹ ብካልእ ወገን ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ብ26 ጥሪ ኣብ ኤርትራ ምብጻሕ ንዝፈጸመ ብሚኒስተር ጉዳያት ወጻኢ ሰርጌይ ላቭሮቭ ዝተመርሐ ላዕለዋይ ልኡኽ ፌደሬሽን ሩስያ ኣብ ዘዘራረበሉ ሩስያ ኣብ ጽላታት ዕደና ሓበሬታ ቴክኖሎጂ ሕርሻ ትሕተ ቅርጺ ምክልኻል ማህደረ ትምህርትን ወፍሪ ኣብ ኢንዱስትሪን ምስ ኤርትራ ክትተሓጋገዝ ዘለዋ ቁርብነት ኣረጋጊጻ ብዘይካዚ ፕሬዚደንት ኢሳያስ ኣፈወርቂ ብክልተ ጉንበት ንኣመሓዳሪ ፕሮግራም ልምዓት ውድብ ሕብራት ሃገራትን ፍሉይ ልኡኽ ዋና ጸሓፊ አንቶኒዮ ጉተረሽን ሚስተር አኪም ሽቴይነር ኣብ ዝተቐበለሉ ውድብ ሕብራት ሃገራት ኣብ ኣፍሪቃ ሰላምን ርግኣትን ንምውሓስን ልምዓት ንምድንፋዕን ኣድማዕተራ ክጻወት ከም ዝግባእ ገሊጹ እቲ ፍሉይ ልኡኽ ኣብ ዞባዊ ጉዳያት ውድብ ሕብራት ሃገራት ምስ ኤርትራ ዝበረኸ ምትሕባር ከም ዝደሊ ዘብርህን ኤርትራ ንጥፈታታ ኣብ ኢጋድ ዳግም ንምጅማር ንዝወሰደቶ ውሳነ ዝድግፍን መልእኽቲ ዋና ጸሓፊ አንቶኒዮ ጉተረሽ ኣቕሪቡ ብተመሳሳሊ ፕሬዚደንት ኢሳያስን ፕሬዚደንት ባንክ ልምዓት ኣፍሪቃ ዶክተር አኪንዊሚ ኣዲሲናን ብሓደ መስከረም ኣብ ዘካየደዮ ዝርርብ ባንክ ልምዓት ኣፍሪቃ ኣብ ጽላታት ሕርሻ ጸዓት ምዕባል ገማግም ባሕርን ካልኦት ንቁጠባዊ ምዕባለ ኤርትራ ዝሕግዙ ጽላታትን ክግበሩ ብዛዕባ ዝኽእል ምትሕጋዝ ተመያይጦም ኣብ ትርክብ ኣብ ዝተፈላለየ ጽላታት ኣብ ዝትግበሩ ዘለውን ከከም ቀዳምነቶም ኣብ መጻኢ ኣብ ዝትግበሩን መደባት ልምዓት ብሓባር ንምስራሕ ኣብ ስምምዕ ተበጺሑ ዶክተር አኪንዊሚ ብተወሳኺ ኣብ ዞባ ደቡብ ዝሰላሰል ዘሎ መደባት ሕርሻዊ ልምዓት ተዓዚቡን መብርሂ ተዋሂብዎን ብ15 ታሕሳስ ድማ ፕሬዚደንት ኢሳያስ ንፍሉይ ልኡኽ ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብ ቀርኒ ኣፍሪቃ ኣምባሳደር ሺቢንግ ተቐቢሉ ኣዘራሪቡ ፕሬዚደንት ኢሳያስን ኣምባሳደር ሽን ኣብ ክልተኣዊ ዞባውን ሃገራውን ኩነታትን ጉዳያትን ብምዝርራብ ብዛዕባ ክወሰዱ ዘለዎም ስጉምትታት ተመያይጦም ኣብ ትርክብ ስትራቴጂያዊ ዝምድናታት ኤርትራን ቻይናን ብዛዕባ ዝምዕብለሉን ዝሕይለሉን መንገድታት እውን ተዘራሪቦም
بريزيدنت إسياس أفورقي أما فارق ورح ميازيا أما نقول سراويت منجستي السودان تورواري وهاب دقف حيلن زت تولع عتقاو قجتن أجباب أفتات حقن أملكيتو أبجبتي أبستقنعه أخيبا مرحتي مداوب تهجر السودان كساتفن كله أبتماسا العلامة مس أبومبر لولا وبايتو السودان جنرال عبد الفتاح البرهان مكتل أبومبر لولا وبايتو السودان جنرال مالك عقارن عزازي تورواري وهاب دقف حيل السودان جنرال محمد حمدان داغلون تراخيبهم بريزيدنت إسياس أفورقي بعصر سلسة حملة أب جبسي أب زتقانع أخيبا مراحتي مداوب تهاجر السودان أب زقربا مدرة ناي منجستي إرترا الرئيان مرقت إن حزب السودان نمحجازن كابزاتي وزول عزقتي نموتان مسعر مخانو جليتهم ناي دقة وتهدراو متأتتاو نسودان ناب عزقت الشمم سلازخونة دو كبل زتوعب بريزيدنت إسياس سودان ناب بري آمان تمليسا ناب سلام التأتولو مدرخ جزيك وسد زخ إلوكا انتخونة تعر قروا بتهاجرات أقداسي كم تخونة أبريهم إذا كم زيلون كله بريزيدنت إسياس أفورقن أبومبر لولاو بايتو السودان جنرال عبد الفتاح البرهان بعصر تحدى مسكرم أب أسمرا أبز جبر وركب بريزيدنت إسياس نسودان نبري أمان نمسجر زعلمه إرترا قدمي مبرعنا يتكينا زقربتو نري إتو أزنت سر حسب دقي مجليسهم مبزح تبقصوتات نخونتات السودان مليسو يحلالوخو كمزلو بمحبار دما كلو تبقصوتات أب حادثت أميرو سوداناويان قدام بعلوم بزاتك فتحو كمزقبا آنتيروم بعيسان شدشان حدار أبز قبرو حاتير مبزحون جنرال البرهان مس بريزيدنت إسياس أمدن فعكلتا أو زمدنا زباوي معبالتاتن حباراوي أقداس النزلون قدياتن تزراريبو بزي كازي بريزيدنت إسياس نأزازي قلت وهاب دقف حيل السودان جنرال محمد حمدان داغلو حميتي مكتل أبومبر لولاو بايتو السودان جنرال مالك عقار كمون نفولي لوخ جنرال البرهان أمباسادر دف على الحج تقبلو أبتماسا سالي زعبازتيوم بخال وغن بمينستر قدات وصاي اتو عثمان صالحن اما خاري بريزيدنت اتو يمانه قبر امن زقوم لعلواي لوخ إرترا اب كونتا السودان زتوكر ملእخت بريزيدنت إسياس ب 14 تقمتنا بريزيدنت ريبابليك جبتي عبد الفتاح السيسي ابصيحوم بمينستر قديات وصاي اتو عثمان صالحن اما خاري بريزيدنت اتو يمانه قبر امن زقوم لعلواي لوخ إرترا اب فدريشن روسيا ريبابليك دوب سودان ريبابليك كينيان ريبابليك إيطاليان ناي سرح عدت فصيمو بمينستر قديات وصاي اتو عثمان صالحن اما خاري بريزيدنت اتو يمانه قبر امن زقوم لعلواي لوخ إرترا اب كتما سوچي مس مينستر قديات وصاي فدريشن روسيا سيرجي لافروف ابز قبرو ركب بوليتيكاوي دبلوماسياوي قطباوي ባህላዊ ወታደራውን ቴክኒካውን ምትሕጋዝን ምድንፋዕ ኣብዙ ሰድ ተጨባጥ ስጉምታት ውጽኢታው ዝርብ አካይዱም እቲ ላዕለዋይ ልኡኽ ብዘይካዚ ኣብ ኩነታት ሪፐብሊክ ደቡብ ሱዳን ክልታው ዝምድናን ዞባዊ ኩነታትን ዘተኮረ መልእኽቲ ፕሬዚደንት ኢሳያስ ናብ ፕሬዚደንት ሳልቫኪር ሚያርዲት ከምኡውን ኣብ ክልታው ዝምድናን ዞባዊ ምዕባለታትን ዘተኮረ መልእኽቲ ናብ ፕሬዚደንት ኬንያ ዊልያም ሩቶ ኣብፂሑም ላዕለዋይ ልኡኽ ብተወሳኺ ኣብ ሮማ ምስ ምክትል ቀዳማይ ሚኒስተርን ሚኒስተር ጉዳያት ወፃን አንቶኒዮ ታጃኒ ኣብ ዝገብሮ ርክብ ኣብ ምዕዛዝ ክልታው ዝምድና ብሓፈሻ ቀዳምነት ኣብ ዘወሃቦም ጽላታት ትምህርቲ ጥዕና ጸዓት ሕርሻ ምስናዕ ትሕተ ቅርጺ ከምኡውን ንግድን ወፍርን ዘትዩም ምስ ሚኒስተር ዩኒቨርሲታትን ምርምርን ሴኔተር ኣና ማርያ ቤርኒኒ ኣብ ዝገብሮ ርክብ ድማ ብመሰረት ቀዳምነታት ኤርትራን ኢጣልያ ዝሰጎመትሉ ዓውድታትን ኣብ ላዕለዋይ ትምህርትን ምርምርን ክግበር ኣብ ዝከኣል ምትሕብባር ተዘራሪቦም ህዝቢ ኤርትራ ካብ 23 ክሳብ 25 ሚያዝያ 1993 ኣብ ዘካየዶ ረፈረንደም 99.8 ሚእታዊት እወን ናጽነት ብምድማጽ ነቲ ብደሙ ዘረጋገጾ ናጽነት ብድምጹ ኣብ ቅድመ ዓለም ከም ዝደርዖ ኣብ ምዕራፋት ታሪኽና ብድሙቕ ሰፊሩ ዘሎ ፍጻሜ እዩ መበል 30 ዓመት ዝኽሪ ረፈረንደም ኤርትራ ድማ ብ24 ሚያዝያ ኣብ ማእከላይ ቤት ጽሕፈት ሕቡራት ሃገራት ኒውዮርክ ተጸንቢሉ ኣብቲ ብኤምባሲ ኤርትራ ኣብ ውድብ ሕቡራት ሃገራት ዝተወደበ መደብ ቋሚት ኣምባሳደር ኤርትራ ወይዘሮ ሶፊያ ተስፋ ማርያም ኣብ ዘስማዓቶ ቃል ንዕዙዝነት ናይታ ዕለት ኣብ ታሪኽ ህዝቢ ኤርትራ ገሊጻ ሚኒስተር ጉዳያት ወጻኢ አቶ ዑስማን ሳልሕ ካብ ኣስመራ ብማንዛ ኣብ ዘመሓላለፎ መልእኽቲ ታሪኻዊ ረፈረንደም ኤርትራ ድሕሪ 43 ዓመታት ናይቲ ውድብ ሕቡራት ሃገራት ንሕጋውን ባህርያውን መሰል ህዝቢ ኤርትራ ንናጽነት ብምንፋግ ኤርትራ ብፌደሬሽን ምስ ኢትዮጵያ ክትቆረን ዘሕለፎን ንህዝቢ ኤርትራ ከቢድ ዋጋ ዘኽፈሎ ዕጥቃዊ ቃልሲ ከካይድ ዝደፍአን ውሳነ ቁጽሪ 390 AV ዝተኻየደ ምዃኑ ብምጥቃስ ህዝቢ ኤርትራ ብቃልሱን መስዋዕቲ ብሉጻት ደቁን ንዘረጋገጹ
ዝገለጾ ዘይገሃዝ መሰሉ ንናጽነትን ሃገራውነትን ንዓለም ንምጉላሕ ምቹእ ባይታ ከም ዝፈጠረሉ አብሪሁም ፍሉይ ልኡኽ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት ኣብ ረፈረንደም ኤርትራ ዝነበረ ኣሰይድ ሰሚር ሳምባር ድማ እቲ መስርሕ ኩቱር ድሌት ህዝቢ ኤርትራ ንናጽነት ዝተመስከረሉን ኣብናታውን ምንባሩ ብምጥቃስ ምዉቕ ኣቀባብላን እንግዶትን ህዝቢ ኤርትራ ኣብ ዝኽሩ ህያው ከም ዘለዎ ሓቢሩ ሚኒስትር ፋይናንስን ሃገራዊ ልምዓትን 30 ሜጋዋት ዘመንጩ መደበር ፀሓይ ውጽዓት ኣብ ከተማ ደቀ መሓረ ንምትካል ዝውዕል ነያሳት 50 ሚሊዮን ዶላር ስምምዕ ብ23 መጋቢት ምስ ባንክ ልምዓት አፍሪቃ ተፈራሪሙ ኣብቲ ስነ ስርዓት ሚኒስትር ፋይናንስን ሃገራዊ ልምዓትን ዶክተር ጌርጊስ ተክለሚካኤልን ምክትል ዋና ዳይሬክተር ባንክ ልምዓት አፍሪቃ ዶክተር ዓብዱል ካማራኒዮም ነቲ ሰነድ ከቲማምሉ እዚ ንምጉልባት ቀረብ ፀዓት ዝተበጽሐ ስምምዕ ኣብዚ መንግስቲ ኤርትራ ልምዓታውን ትፈታቱ ብዝሓየለ ከተግብር ነቂሉሉ ዘሎ እዋን ኣገዳሲ ምዃኑ ዝተቐሰት ዶክተር ጌርግሽ መንግስቲ ኤርትራ በብመድረኹ ዝትግበር 360 ሜጋዋት ናይ ምውዳድ መደብ ሒዙ ይሰርሕ ከም ዘሎ ብምሕባር እቲ ስምምዕ ምስ ካልኦት ኣብ መስርሕ ተግባር ዝርከቡ ንጥፈታት ተደሚሩ ኣብ ምቅላል ብድሆ ፀዓት እጃም ከም ዝህልዎ ሓቢሮም ምክትል ዋና ዳይሬክተር ባንክ ልምዓት አፍሪቃ ዶክተር ዓብዱል ካማራ ብወገኑ እዚ ኣብ መንጎ ባንክ ልምዓት አፍሪካን መንግስቲ ኤርትራን ዝተኸተመ ስምምዕ ኣብ ዝምድና ክልቲኦም ወገናት ኣገዳሲ ስጉምቲ ምዃኑ ብምግላጽ መንግስቲ ኤርትራ ኣበጊስዎ ኣብ ዘሎ ዓበይቲ ልምዓታዊ መደባት ንምትሕብባር ንዘሎ ድልውነት ናይቲ ባንክ ኣረጋጊጾም እዚ ከምዚ ኢሉ እንከሎ ሚኒስትሪ ፍትሒ ሕጊ ንሰብኣዊ ክብረትን ልምዓትን ብዝብል ቴማ ካብ 13 ክሳብ 18 መጋቢት ካልኣይ ሃገራዊ ቅነ ሕጊ ኣካይዱ ሚኒስትር ፈውዚ ሃሽም ኣብ ዘስማዓቶ ቃል ሚኒስትር ፍትሒ ካብ ነዊሕ እዋናት ሒዙ ንክብርታት ሕብረተሰብ ኤርትራ ዘማእከለ ምጽፋፍ ሕግታት ከምኡን ገምጋም ኣሰራርሓታትን ምምሕያሻት ዝወሃቡ ኣገልግሎታትን ከካይድ መጽንሑ ብምሕባር ሃገራዊ ረብሓ መሰረት ብምግባር ዝካየዱ ዞባውን ኣህጉራውን ጽምዶታት ንግዲ ወፍርን ውዕል ንብረትን ዝምልከቱ ሕግታትና እዋናውነት ዝሓለዉ ንምግባሮምን ሰፊሕ ስራሕ ይሰላሰል ከም ዘሎ ብሪሃኑ ሕመረት ናይቲ ቀነ ኣብ ኩሎም መዳያት ህንፀት ሃገር እምነ ኩርናዕ ንዝኾኑ ሰብኣዊ ክብረትን ልምዓትን ዝብሉ ሓሳባት ብምልዓል ንቕሓት ንምብራኽን መልሲ ዕንጋልን ንምርካብን ከም ዝኾነ እውን ገሊጻ ኣብቲ ቀነ ሕግን ዜግነትን ሰብኣዊ ክብረት ሕግን ልምዓትን ከምኡን ገስጋስ ቴክኖሎጂ ሓበሬታን መራኸቢታትን ኣብ ሚኒስትሪ ፍትሒ ኣብ ዝብሉ ዛዕባታት ዘተኮሩ መጽናዕታዊ ጽሑፋት ኤርትራ መንህብ ሰብኣዊ ክብረት እትብል ሰነዳዊት ፊልም ደገፍ ኣገልግሎት ሕጊ ከምኡን ባዛር ቀሪቡ ብኻልእ ወገን ብምውሃድ ሚኒስትሪ ሕርሻን ሚኒስትሪ ሃብቲ ባሕርን ብ26-27 ሚያዝያ ሃገራዊ ዋዕላ ባህርያዊ ድኹዒ ኣብ ኣስመራ ተኻይዱ ሚኒስትር ሕርሻ ኣቶ ኣረፋይነ በርሀ ዕላማት ዋዕላ ነቲ ኣብ ምፍራይ ባህርያዊ ድኹዒ ተባሂሉ ዘሎ ምቕሉል ተመክሮ ብምልውዋጥን ብምህብታምን መሰረት ናይ መጻኢ መርሓ ጎዳና ንምድላው ከም ዝኾነ ብሪሁ ሚኒስትር ኣረፋይነ ወሲኹ ንነዊሕ እዋን ቀመማዊ ድኹዒ ዝለመደ መሬት ንቡር ቁርፁ ከም ዘጥፍእ ባህርያዊ ድኹዒ ግና ናይ ሓመድ ጠበያት ከም ዘመሓይሽ ብምግላጽ ሚኒስትርታት ሕርሻን ሃብቲ ባሕርን ባህርያዊ ድኹዒ ንኸታታቱ ተበግሶታት ዝወሰዱሉ ምኽንያት ኣነጺሩ ኣብቲ ሃገራዊ ዋዕላ ተራ ኮምፖስት ኣብ እቶታውነት ሕርሻ ቴክኒካዊ ተመክሮ ምምስራሕ ኮምፖስት ምጅማር ምምስራሕ ኮምፖስት ብብዝሒ ኣብ ኤርትራ ምትእትታዊ ኮምፖስት ካብ ዘይቤታዊ ጓሓፍ ተራ ካብ ጻህያይ ባሕርን ተረፍ መረፍ ዓሳን ዝዳሎ ፈሳሲ ድኹዒ ኣብ ዘራእትን እቶታውነትን ኣበርክቶ ባህርያዊ ድኹዒ ኣብ ዘራእትን ምህብታም ትሕዝቶ ሓመድን ብዓይኒ ሓርስቶት ዝብል ዘጠቓለለ 18 መጽናዕታዊ ወረቓቕቲ ቀሪቡ ፋርማሲቲካዊ ማሕበር ኤርትራውያን ብ12 ጉንበት መበል 18 ስነ ፍልጠታዊ ዋዕላ ቃኒዖም ኣብቲ ዋዕላ ፋርማሲቲካዊ ማሕበር ኤርትራ ሞያውያን ፋርማሲ ኣብ ብርክት ዝበሉ ምስ መድሃኒት ዝተሓሓዙ ዛዕባታት ተተግባሪ ምርምራት ብምክያድ ርትዓውነት ኣጠቓቕማ መድሃኒት ንምርግጋጽ ዓበ ኣበርክቶ ይገብሩ ከም ዘለዉ ብሃገር ደረጃ ድማ ሃገራዊ ውጥን ትግባረ ብምድላው ጻዕሪ ይካየድ ከም ዘሎ ተሓቢሮም ኣብቲ ዋዕላ ንርትዓዊ ኣጠቓቕማ መድሃኒት ተርእዮ ዘይግቡእ ኣጠቓቕማ መድሃኒትን ሕብረተሰብ ክገብሮ ዝግብኦ ጥንቃቐን ኣባላት ማሕበር ንዘይብቑዓት መድሃኒታት ከካይድዎ ዝግብኦም ክትትልን ከምኡውን ምስኡ ዝዛመድ መጽናዕታዊ ጽሑፋት ቀሪቦም ኤርትራ ኣብ 2023 ኣብ ዝተፈላለየ ዞባውን ኣህጉራውን ዋዕላታትን መድረኻትን ብምስታፍ ርኡይቶኣን መርገጽያን ኣብ ዝተላዕሉ ዛዕባታት ዘነጽር መደረታት ኣቕሪባ ፕሬዚደንት ኢሳያስ አፈወርቂ ፕሬዚደንት ሪፐብሊክ ደቡብ አፍሪካ ሲሪል ራማፎዛ ብዝገበረሉ ዕድመ መሰረት ካብ 22-24 ነሓሰ ኣብ ጆሃንስበርግ ደቡብ አፍሪካ ኣብ ዝተቃንዐ መበል 15 ዋዕላ መራሕቲ ሃገራት ብሪክስን መሻርክቲ ሃገራትን ብምስታፍ መርገጺ ኤርትራ ኣብ ህሉ ዘይፍትሓዊ ዓለማዊ ስርዓት ዘነጽር መደረ ኣስሚዑ
بريزيدنت إيسياس اتركب هجراوي محبرسب أب قرانا مجدي أب زركبلو أزيت أنكر أوان يقانع مهلاو إذا دما بسنكتي أب هلو على ما مواقر محدرة زي تخسته فشلتن زيت أنبارن زي فتحاون أكايدان كم زخانة قليتو تنبارن فتحاون على ما وسرعات كون مقبار سمع دمتي إنا برخي يمت كمزلو زي تغسى بريزيدنت إيسياس نزي كبرتات زي زقاما بريكسن كالوت هجراوي ودباتن حلفنت وسيدن تجباتي علاماتاتن استراتيجين كوننا كمزقبا أسميرلو قون تأخيبا بريزيدنت إيسياس مس بريزيدنت ريبابليك دوب أفريقيا سريل رامافوزا بريزيدنت ريبابليك دوب سودان سالفاكير ميرديت قدماء منستر جاد صالح كيب زابون سبمزي كالوت هاجراتن زاتيو بخالو وغن منستر قديات وصاي أتو عثمان صالح بعصر شعات لكاتي تابع عديس أبابا أبز تقانعه ببساسا شدوشان سروع أخيبا بايتو مراحتي هاجراتن منقستاتن حربة أفريقيا أبز اسمو مدره سمرتي حيالن بلتكتن أفريقيا نايم هناس حلمي شحكوا بدوتات انتلو أبي بوتو كمزلو بمنتار أبي هزبتات أفريقيا بحفشا من استيولو دما بفلاي مع بيلو زلو زحاشا نقحات متسأممان ساعتن قرات نتن تسفات السنة مخانو أبريهم إذا كم زيلن كله بمنستر عثمان صالحنا مخاري بريزنت أتو يمانة قبرابن زغمة لعلوية اللوخ إيرترا بعصر تخلت سنة أب جيبوتي أب زتقانعة مبرع 4 سروع أخيبا مرحتي أول هاجراتن منقستاتن زبا ودب إيقاد أب استساتفلو إيرترا مس كلن أول هاجرات حبابيرا إيقاد نمحداسن نمقلباتن كمون ترى إيقاد أب زبا والسلام رقات معبالن قوت أباوي وهداتن نمعزاز كمتسرح الرقاقيزو بتوسخي منستر عثمان صالح أب مبل 78 سروع وعلى حفشة بايتو حبرات هاجرات أب زقربو ملختي إيرترا أورا أب زحلفة 3 عامتات إنكو قطراوي عبللان منقاس أب استحق أنا الموائل مستحجين نزفشل كيداناتن حرياتات عبللان تنفاس نمسكو عز الصور زلوك لولوات تدميرو نعلمنا نابزخاف مغزافتي يمرحا كمزولو بمتقاس أبناي أفريقيا موسان زقل قالو زلو تقاوموتات مغتسلتاك ألستات أنصار مجزاتن مرأياك ألستات أنصار زمناوي بارنتن عبللان كمزخونو أنتصيرو بزيكازي منستر عثمان صالح تتقامنت سنفلطن تكنولوجي مهزون حبرتان نلوطي بزبل تيما بعصر شمونتن مسكرم أب نيويورك أب زتقانعه لعلاوي بوليتيكاوي مدرخ نزلاق لمعت نمرقصن ريتون إيرترا زنصر مدره أسمعو قونتي أخيبا دما مسوانا صحفي أنطونيو غوتريش منستر قديات وصاي بيلاروس منستر قديات وصاي قبطي منستر قديات وصاي ممحدار فلسطيمن مختل منستر قديات وصاي سوريان ركباتا كايدو بزي كازي بقواميت أمباسادر إيرترا أبي ودب حبرات هاجرات أمباسادر صوفيا تسفى مريم زيت مرحلة لأخ إيرترا هلو بدوهاتات لمعاتن تراسنا فلتات تكنولوجيا مهزون بزبل تيما بعصر تحامشان 16 مسكرم أبي هافانا كيوبا أبزة تخايدة وعلى مرحلة هاجراتن منقساتن مجلة 7 شوعاتن تساتفا بخال وجن أمباسادر صوفيا تسفى مريم أبي باكو أذربيجان أبزة تخايدة أخيبا منسترات شارازي بلان هاجرات أبزة سمعات مدرة رجوع على ما وسرعات مرققات أول هاجرات شارازي بلان هاجرات أبتي مسرت محزنتن زخانن أبي تشارتر حبرات هاجرات سفير زلون متكلات أنيعن كعقبون نتقبارو بحبر كؤمان كمزدلي قليتا بتماساسالي بأمباسادر صوفيا تسفى مريم زتمرح اللوخ ب4 مقابيت أب أدوحة قطر أب زتقابئة أخيبا أب زتحات درجة معبال زركبة هاجرات كمون كاب كهلوت نابلت سقنا بزبل تيما كاب حموشك ساب 9 مقابيت أب أدوحة قطر أب زتقانعة حمشاي وعلى ودب حبرات هاجرات تساتفا بخال وجن منستر مريت ماينا كبابن أتو تسفاي قبر سلاسي زمرحلوخ كاب 3 حدار كساب 10 تغلطة تحساس أب دبي حبرات إمارات عرب أبز تقانعة مبال 28 وعلى كلمة حبرات هاجرات تساتفوم منستر تسفاي أبز أوروبا مدرة نأقداس نتنايتو وعلان هوتوصنا زعبون بمتقاس إيرترا نابت أفر اتتوف أبك كالغازات بكل ملكعيتات أب قمزاتوكو أنت زيكونا كابتن كأندي بسعبينات على ما وعن كلمة ونوتس انت تسألين زلو هاجرات أفريقيا 5 كانت بمقلات نزقزيف بدهن مقطام بهري مسر زقبر فتحات أم من داي كم اتركبن بزرعة كم اتقصلون قليتهم بريزيدنت حماده ويزورو تخ تسفى ميكائيل دما ترى تكنولوجيكاو لوت انت مرتن اب معوات معرنت محيال دق انستي بزبل تيما كاب شدش كسب 10 شوعه مقابيت اب نيويورك اب زتقانعه مبل 30 شوعه اخيبا كوميشن معباله دق انستي تساتفا 2023 اب إيرترا تدغاغامي ترئيو من قطقطات مدري زسندت عمتيام
بكلتا حملة 4.2 ريكتر بحدا نحاسة 5.6 ريكتر بكلتا نحاسة كساب 4.7 ريكتر بعسرت سلسة مسكرم دما 5 ريكتر زتعك أنا من قطقاتات أقات إمام بزي تفتر أوي حادقاتات زي أبي وسب زورة قدقات يلا زخبركم تعزبتنا أبز عامة زي استسلاسلة عبيتي سبورتاو نتفتات أملكتنا مس غازتينيا تسفالدت مبرهتو على محتت كنا كايدنا حراي تسفالدت أبز عامة زي أب هجراون أهجراون ودرات كابس تمزجوا عوتات أملكتك أنت حبريتها تهبنا حراي يعني اللي أرسيما نتن عندنا عبيتنا عينتها سبورت كنت قصينا من البات حجي بقدر مشكلة أنت جمرنا صبو أبقدر مشكلة بعبيو حجي أول حتى حساس أب جامون أبستعد له شلمات بولس قادة ما أفريقيا حموش تيرتران تقادمتي مس قدام أفتناي حسيات كم حسيات بينهم قرب مخالم أبز عمت زي تراويان تقادمتي أنتي وتصيد حيزهم كم زحلفوا كانت صرلنا ويكا رويس لخبنا يخالي أفتستجبر من رجع خامود داتو كابزهم حموش تيرتراويان أتوم 4 مس قدامات 10 تخينهم تماريصهم مالتي هينوك ملو برهان قداماي كوينو بينيام غرماي كالاي وصيو حمشاي امانيل غبرز غابير تاشعاي كاني ناتنايل تسفاصين نزي شلمات زق قداماي كوينو زودو هينوك تدارينا نسو مس هاغرايت غانتا ايرتران مس غانتو كوينو عبيت عواتات امزغبي بزي عمتزي نابنت اول حخلتنا يز عمتزي افغانا اكرابس تخايده شامبيون قدم شكتا افريقيا ابناي صرغيا وردر ورق وصد كله ابناي غزي ناي ورق وردر برور وسيدو بدرجه غانتا استغبره ناي زي ودر كان نحاس وسيدهم سلازي إيرترا ورقي برور نحاس كتشلم بقيعة أبزنا يلوم عمتنا شامبيون من أفريقيا مالتي قلنا هناك بدحريو أب زور رواندا ونابستخيده زور رواندا بإيرترا تقارن تزعب للقصال ودر كمخانمة عب ودري كلتنت بحال ملك عزلو لعبينا أفريقيا ودري أو خان بيتش عماليا كشلم مخالو أمني عقب كأسهل سيطرتا كعز مخالو خا حدا عبي عوت استوانا صفتنا له غزيان يريله كزاربو لي يخلي بدحريو نتشاينا كابز ولد كابز ناي رواندا زعبيه مخانيو ناي كلته نطبي بادو برو لوك دبحال ولدر ناي تشاينا زور كوين هيليكا او خاني تشلامي قطاليا ماليا تشلامي بيچ ماليا كون بغيو نسود اكومونت بخال قليل كم زي كونه بزغاط امزي تقص فوتو معناتي از خمس ادي مزغلصكو اب قطليا ورقي اب بيچا ورقي امني عقب كان حاسيو تشليمو هينوك معناتيو بينيام غرماي انت امصينا بينيام غرماي ون بتماساسالي زعمت زي ابوزح مودقتي بوزح مخالف زغاطمت لا عمت يعني ران بينيام غن ولا كوازي يغاطمو غن ابستفلالي ناي كلاسيك ودراتني حدا معلت ودرات غلت حد بولو زوراتن زور فرنسا زمزغبو وصيتكا ازيو انصبارا انيرو إلنا خنزارم نخلينا نعبنت ناي لو معمت تور دي فرانس بينيام اب شابعي مدرخ سالسايتر تحيزور الدرو خمس ودا كلنا نذكرينا افتني مود اتناي كتما باريس تخيرت الدر كاني شار شايتر تحيزو ودرو وديو ازي زخون افريقيا او تعالى دبي بصي هو زي فلط اب تاريخي قدم مشكلت انا افريقيا مالتي بزي كازي اب ناي سويسرلاند وي كا تور سويزون عبور الدريو كناي كلتنا تبادو ورلوتون ملكع زلو ودريو ابزو ودر زخا اب كلاي مدرك قداماي ترتاحيزو ودرو فصيمون يري سلازي بب مدرخهم ناي كلاسيك ودرات عبيتي عواتاتنا مزغبو يكامس قدامو تحمش تخين ودرو እንዳወደአ ብዙሕ ነጥቢ ንሃገራዊት ጋንታ ኤርትራ ከበርክተላ ኽኢልዮም ኣብዙን ከይተቐስኮ ክሓልፍ ዘይደሊ ኣበርክቶ ናይ በዓል ኣማኑኤል ገብረዝጋቢሄር ናትናኤል ተስፋፅኤን መርሃዊ ቅዱስ ናትናኤል ብርሃነ እውን ቀሊል ከም ዘይነበረ ማለት እየ ንኣብነት ኣብሶም ኣብ ዝተፈላለዩ እዋን ጋንታታቶም ንኽዕወቱ ዝገበሮ ኣስተዋፅኦ እቲ መሰለት ናይ ኤርትራ ኣብ ምዕባይ ከዓ ተፃወትዎ ተራ ቀሊል ከም ዘይኮነ ዓብዪ ነይሩ ብዛ ዓመት እዚ ንኣብነት ኣማኑኤል ገብረዝጋቢሄር ተደኣ ኸይድና ኣብቲ ዝዓበየ ግራንድ ቱር ናይ ቮልታ اسبانيا ابتشعي مدرخ 129 كيلومتر نتهاديما زوعلت بجله قلس كسحب نداو على امود اتخرب عيترتا يزو ودر وديو ناتنا البرهانه بصفر على حلف عمتات كافت زنبرو بقعت بصفر على مخنات اب عوت ريق ودحر مسنا حبز عمت زي اجن دمي قسترايل لعمت يعني رمس اغرايد غانتا يترا خوينو اب غابون كيدو رابعي درجه يزو امناي نطبتا شعي درجه يزو ودر زودالو اب زور ترك خويلو عبيت عوتات اموريشس كيدو زمزغبو ناي مدرخ عوت قليل كم زي نبره نيرترا بزح نطبتات كتخسب ابز عمت زي اخيلو واي ناتنا التصفاصين كاخمو بتمساسالي داويت يمانون بتمساسال مالتي بعفش وزيت اغرا ودري اوشت هاجرناون شامبيون ايرترا زعما سلعب ودر بتلفزيون ايرترا دمص حفاش ايرترا بقطع زحلفه عبي
ውድድሩን አካይነና በ10 20 ዝኸውን ህዝቢ ተኸታተሎ እሞ ከኣኒ ውልዶ ተቐዳዳማይ ካብዞም ዓበይቲ ተቕሶም ጽናዕኹ ፕሮፌሽናል ተቐዳደምቲ ዝተፈልየ ገና ተስፋ ዘለዎ ተቐዳዳማይ ዓወት ኣማን ናይ ክለብ ደንደን ናይ ሚኒስትር ምክልኻል ተቐዳዳማይ እዩ ነቲ መዓት ወረድ ደይብን ዝነበሮ ናይ ኤርትራ ውድድር ንዕኡ ክዕወተሉ ምዃኑ ከም ፍሉይ ኣጋጣሚ ኢለ ክተቕሶ ይኽእል ማለት እዩ ካብ ቅድድም ብሽክለታ ናብ ኣትሌቲክስ ተደኣ ተመሊስና ኣብ ኣትሌቲክስ ብተመሳሳለ ኣብዛ ዓመት እዚኣ ኣብ 3 ናይ ቻምፒዮን ኣትሌቲክስ ዓለም ወይ ከዓ ወርልድ ኣትሌቲክስ ቻምፒዮንሺፕ ኣብ 3 ተሳቲፍና ሓደ ኣብ ናይ ክሮስ ካንትሪ ወይ ሃገር ኣቋራጭ ወይ ኣቋራጭ ብሎ ኣብ ኣውስትራልያ ከይድና ኣብቲ ናይ ጽርግያ ድበሃል ከዓ ኣብ ቡዳፔስትን ኣብ ሪጋን ላቲቪያን ተወዳዲርና ጎኑ ጎኑ ከዓ ናይ ኣፍሪቃ ከዓ ናይ ትሕቲ 18 ዓመትን ናይ ትሕቲ 20 ዓመትን ናይ ሙሉእ ኣፍሪቃ ውድድር ቻምፒዮንሺፕ ከዓ ተሳቲፍና ኣብቲ ናይ ኣውስትራልያ እንተደኣ ከይድና ምናልባት ምስቲ ናይ ቪዛን ናይ ካልእ ጉዕዞን ነበረ ፀገማት ኣብ ግምት ኣቲና ቁርብ ሰዓታት ውድድር ክጅምር ከሎ ናብቲ ከተማ ዝተዳእተው ከምቲ ድለ ውፅኢት ከነመዝግብ ከምቲ ንሓልሞን ከምቲ ደለና ብቕዓትን ተወዳዳርነት ሒዝና ክንምለስ ኣይከኣልናን ይኹን እምበር እዚ ኣብ ክሮስ ካንትሪ ከኣኒ ብመንገዲ ኦሎምፒካዊት ኣትሌት ራሄል ዳንኤል ኣቢልና ቀዳመይቲ ኣብቲ ራንኪን ወይ ካብቲ ደረጃ ናይ ዓለም ኤርትራ ቀዳመይቲ ዝኾነትሉ መድረኹን ኣብዚ ዓመት እዚ ነይሩ ብድሕሪ ኣብ ቡዳፔስት ተኻየደ ናይ ዓለም ሻምፒዮን ነይሩ ኣብዚ ከዓ ኣብ ማራቶን ቅድሚ ሕጂ ኣብ ታሪክ ኤርትራ ተራእዩ ዘይፈልጥ ማለት እዩ ብደቂ ኣንስትዮ ተወዳደርቲ እሞ ከዓ ኣብ ማራቶን ክልተ ኣትሌታት ምስ ቀዳሞት 10 ኣትሌታት እቲና ኦሎምፒካዊት ኣትሌት ናዝሬት ወልዱ ሻምናይ ተርታ ሒዛ ውድድራ ወዲኣ ዶልሺ ተስፉ ከዓ ኦሎምፒካዊት ኣትሌት ዶልሺ ተስፉ ከዓ 10 ተርታ ሒዛ ወፂኣ ክልተ ኣትሌታት ምስ ቀዳሞት 10 እቲና እዚ ከዓ ኣብ ታሪክ ኤርትራ ፍጹም ተራእዩ ዘይፈልጥ ዓወት እዩ ኣብ ወርልድ ቻምፒዮን ማለት እዩ ብድሕሪኡ ናብ ሪጋላ ቲቪ ማምሪሖም እዚኦም ከዓ ውልዶ ተካእቲ ኣትሌታት እዮም ከም በዓል ዳዊት ሰዓረ ኣብ ዛምቢያ ዝረኣናዮም ወይ ከዓ ዝፈረዩ ኣትሌታት ኣብ ሪጋላ ቲቪ ከይዱ ዳዊት ሰዓረ ኣብ ናይ 5 ኪሎ ሜትር ሃገራዊ ክብረ ወሰን ናይ ኤርትራ ሴሩ رابعي ترتاخ أوت ينسكلا خام ميداليا زملتقول مالتي سامسون أمارة أبي 21 كيلومتر تشعي كمون إيوبيل زر أخاني بتمساسل أمني حدا مايل ودر تشعي ترتاحيزو ودر زود دالو تصفات أتلتات تصفاهم زلهم نزمت عمت أنت عينت أتلتات كخونو مخانم زمسكورلو يكأزر أينا ودرنا يريجا لاتيفيا شامبيون أتلتيكس عالم كا رينا مالتي أفت هاجرا ودر كا بتمساسل خمتي أبقدم مشتتاني شامبيون إيرترا زبلنايو أب وردر أتلتيكس كون أسمرا ماراثون زبحال حدا عب وردر كرم حجي بوح العقم جمير لو ما عمد جن بزلا على توفيت استخايدوا له بزعمة زنيرو زون لك عم لا بشكل تابقة تابع قال له تلفزيون إيرتران دم صحفاش إيرتران تفني ولدو أتلتات قعوة له زرعنا له مدرخون أتلتيكس كندوز أكل سب ولا بقال كفالاتني عالمون كندت بس مراد استأكل هزبي كندو يدري أو الدراي كنا نبي إرتراجن حدا فرينا قري تسندو عصرت عمو شاشة أسرع شهد بتصح هزبي نتور الدرا كل جرناتات فحيلو كريو خلق اللي نجار كم زي كنا زعمت زي كابس سندو فلي تسعمتات كوين اللو مالت لازم بحف الشو إزم استلت ناي أتلتيكس كعملتي كاب أتلتيكس نبصل صي زعمت زي كابس تسندو فلي أجات عميل التوصم ناي محباسيو نالبات كم تزدل لبز حلف وانات نزعينة عودة سبورت كنا تقول لا يصير إحنا كنكون نخلينا أبزعمة تزجن حدا هجراو وردر أبكتما بعض تخيلوا بو خامر ريتش أتخيلوا أبروان دابس تخيلنا يزون حمشتناي من أفريقيا أو وردر توراديران إيرترايان حنبستي كريستينان هيرميلان كاني كل التوركي حنت نحس حنت برور حيزنا بهجر استبل سالو أجات عمون أبزعمة تزيير إذا عمو فليم تاريخ ويكافولي نجار تسندو على مالته زي ناي رواندا أجات أميتا خبركم تعذبتنا أب عم تغلتشن عسران سلسن زنبرو عبيت فتس أميتات وش تهجر زوم كتكاتل ومتأنا حكم يمنيرهم زعب هجراوي عبيت فتس أميتاتيو حجون نمكتالكم دقيمنا
2023 ዝተወልዕን ዛጊድ ሰላማዊ ማዕልቦ ዘይተረኽቦን ዕጥቃዊ ግጭት ካብቲ ኣህጉር ኣፍሪቃ ዝሕዝን ሰብኣዊ ክሳራን ቅልውላውን ዘስዓበ ፍጻመ ብምዃን ተሰኒዱ ዘሎ እዩ። እዚያ ሞንጎ ብጀነራል ዓብዱልፋታሕ አልቡርሃን ዝምራሕ ሰራዊት መንግስቲ ሱዳንን ብጀነራል መሐመድ ሐምዳን ዳግሎ ዝምራሕ ተወርዋሪ ወሃብ ደገፍ ሓይልን ዝተወልዐ ግጭት ካብ ከተማ ካርቱም ሓሊፉ ኣብ ሰፍሐ ክፋልታ ሃገር ይቕፅል ከም ዘሎ ይፍለጥ። በቲ ግጭት ዛጊት ልዕሊ 10,000 ሰባት ክቕተሉን ከለዉ ልዕሊ 12,000 ከም ዝቆሰሉ ዝጠቐሱ ጸብጻባት ሕቡራት ሃገራት ልዕሊ 5 ሚልዮን ካልኦት ከም እተመዛበሉን ኣሳት 1.5 ሚልዮን ናብ ጎረባብቲ ሃገራት ከም ዝሰደዱን ይነጽሩ። ክልቲኦም ወገናት ብዘይካቲ ንሰብኣዊ ጉዳያት ክብሉ ንሓፂር መዓልታት ዝገብርዎ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ዛጊት ዘላቒ ስምምዕ ክኽትሙ ስለ ዘይከኣሉ እቲ ግጭት እናሰፍሐን እናኸረርን እዩ ዝኸይድ ዘሎ። ነቲ ዕጥቃዊ ግጭት ንምህዳእ ኣኼባ መራሕቲ ወዳውብቲ ሃገራት ሱዳን ኣብ ወርሒ ሓምለ 2023 ኣብ ካይሮ ግብፂ ከም ዝተኻየደ ይዝከር። ኣብቲ ኣኼባ ሉዓላውነትን ግዝኣታዊ ሓድነትን ሱዳን ክኸብር ኣብ ውሽጣዊ ጉዳያት ሱዳን ምትእታው ከይካየድ ነቲ ግጭት ከም ውሽጣዊ ጉዳይ ብምቑጻር ባህጊ ህዝቢ ሱዳን ዘማልእ ዘተ ክጅመር ከምኡውን ነቲ ኩነታት ዝከታተል ኮሚተ ሚኒስትራት ክቐውም ኣብ ስምምዕ ተበፂሑ ምንባሩ ይፍለጥ። ፍልስጤማዊ ምንቅስቃስ ሓማስ ብሸውዓተ ጥቅምቲ ካብ ወሽመጥ ጋዛ ተረጊሱ ድሕሪ ዘካየዶ ሃንደበታውን ብዓይነቱ ፍሉይን መጥቃዕቲ እስራኤል ነቲ ፍልስጤማዊ ምንቅስቃስ ንምድምሳስ ኣብ ልዕሊ እቲ ወሽመጥ ብእተካይዶ ኣልማሚ ደብዳብ ልዕሊ 20,000 በርጌስ ፍልስጤማውያን ተቐቲሎም تحت قرص وشمط غزة ملؤ بملؤ عنيو كلتا نتب 3 مليون نبرت توشمط دما تمزابيلو من عددا كبير حسرة مسرتاو طلبات كوينو من اللوم እቲ ኣቀዲሙ ኣብ መንጎ ክልቲኦም ወገናት ካብ ዝተኻየደ ዕጥቃዊ ረጽሚ ዝኸፍአ ክሳራታት ዘስዓበ ግጭት ንራብዓይ ርብዒ ናይ 2023 ብሒትዎ ዝነበረ እዩ። በቲ ናይ 7 ጥቅምቲ መጥቃዕቲ ሓማስ 1200 እስራኤላውያን ከም ዝተቐትሉን ኣስታት 250 ጅሆ ከም ዝተታሕዙን ዝገለጸ መንግስቲ እስራኤል ካብቲ ዕለት እቲ ጀሚሩ ንሓማስ ንምድምሳስ ኣብ ልዕሊ ወሽመጥ ጋዛ ኣልማም ደብዳብ ከበግስን ከሎ ካብን ናብን ዝካየድ ምንቅስቓስን ምእታው መሰረታዊ ጠለባትን ኣጊዶም እስራኤል ብነፈርቲ ከቢድ ብረት ታንክታትን ሰብኣልቦ ነፈርትን ብእተካየዶ ዘላ ሳልሳይ ወርሒ ዝሓዘ ደብዳብ ካብ ዝተቐትሉ ልዕሊ 20,000 በርጌስ ፍልስጤማውያን እቶም ልዕሊ 8,000 ቆልዑ ልዕሊ 6,200 ድማ ደቂ ኣንስትዮ ምዃንን ጸብጻባት የነጽሩ ብዘይካዚ ልዕሊ 310 ሞያውያን ጥዕና ኣስታት 50 ኣባላት ኣሃዱታት ሲቪላዊ ድሕነት ከምኡውን ኣስታት 100 ጋዜጠኛታት ብደብዳብ እስራኤል ተቐቲሎም ኣብቲ ቀዳማይ ወርሕን ፈረቓን ናይቲ ደብዳብ እስራኤል ልዕሊ 22,000 ቦምባታት ኣብ ልዕሊ ወሽመጥ ከም ዘዝነበት እዚ ድማ ንነፍሲ ወከፍ 100 ነበርቲ ሓደ ቦምባ ማለት ከም ዝኾነ ወተሃደራውያን ክኢላታት ሓቢሮም ኣሜሪካ ንእስራኤል ዝገበረቶ ወተሃደራዊ ደገፍን ምዕጋት ንድፍታት ውሳኔ ኣብ ባይቶ ጸጥታን ነቲ ሳዕቤናት ከም ዘባእሶ ጸብጻባት የነጽሩ ካብ 24 ክሳብ 30 ሓዳር ብመንጎኝነት ቀጠርን ግብፅን ብዝተበጽሐ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ሓማስ 81 እስራኤላውያን 23 ታይላንዳውያንን ሓደ ፊሊፒናውን ጅሆታት ክለቅቕን ከሎ እስራኤል ድማ ቀይዳቶም ዝነበረት 477 ፍልስጤማውያን ፈቲሓ እዚ ግጭትን ዘወርዶ ሰብኣዊ ክሳራታትን ደው ክብል ዘይምኻሉ ድማ ፍሽለት ኣህጉራዊ ማሕበረሰብ ብሓፈሻ ኣሜሪካን መሻርክቲ ሃገራት ምዕራብን ንዝኽተልዎ ድርብ ዕያር ዘጉልሕ ምዃን እዮም ተንተንቲ ህሉው ኩነታት ዝገልጹ ንሩስያ ንምድራት ተባሂሉ ዝተወልዐን ኣብ 2022 ካብ ዝዓበዩ ኣህጉራዊ ጉዳያት ዝነበረን ኩናት ዩክሬን ኣብ 2023 እውን ብዝሰፍሐ መልክዑ ብምቕጻሉ ዘውረዶ ኩሉ መደያዊ ክሳራታት ብተዓጻጻፊ ከም ዝወሰኸ እዩ ዝግለጽ ኣሜሪካ እትቕልሶ ኪዳን ሰሜን ኣትላንቲክ ኔቶ ኣብ ለካቲት 2022 ዝተወልዐ ኩናት ዩክሬን ኣብ ሓፂር እዋን ብስዕረት ሩስያ ክዛዘም ብምእማት ከጓርቶ ዝጸንሐ ገዚፍ ኣጽዋር ንዩክሬን ገንሸል ካብ ምግባር ሓሊፉ ዝጥቀስ ፋይዳ ከይተረኽቦ ዓመት 2023 ንፋነው ኣለና ከም ሳዕቤን ድማ ገለ ኣባላት ናይቲ ኪዳን እቲ ገደብ ኣልቦ ወተሃደራዊ ደገፍ ልዕሊ ዓቕምን ከም ዝኸደ ብምጥቃስ ከቋርጾ ይረኣያ ኣለዋ ገለ ኣባላት ናይቲ ኪዳን እውን ምስ ኣሜሪካ ዝኸተሞ ወተሃደራዊ ውዕላት ንሃገራዊ ረብሕዕን ናብ ሓደጋ ከም ዘእትዎ ብምጥቃስ ዳግመ ግምት ከም ዝገብራሉ ከጠንቅቓ ጸኒሐን ኣለዋ ኣሜሪካ እቲ ኩናት ካብ ዝውላዕ ንድሓር ጥራይ ልዕሊ 130 ቢልዮን ዶላር ዝግመት ኣጽዋር ናብ ዩክሬን ከም ዝጓረተት ክፍለጥ እንከሎ ካልኦት መሻርክታ እውን ናይ ቢልዮናት ዶላር ተመሳሳሊ ደገፍ ክገብራ ጸኒሐን እየን ነቲ ወተሃደራዊ ደገፍ ክትኩንን ዝጸንሐት ሩስያ ልኡላውነታ ንምውሓስ ልዕሊ ፍጥነት ድምፂ ዝውንጨፍ ዘጠቓልል ዝተረቓቐ ኣጽዋር ናብ መሳርዕ ምክልኻላ ከም ዝጸንበረትን ንቁፅሪ ሰራዊታ ናብ ልዕሊ 1.3 ሚልዮን ክብ ከም ዘበለቶን ይፍለጥ ኩናት ዩክሬን ንሩስያ ብወተሃደራውን ቁጠባዊ መድያት ንምንብርካኽ ከም እተበገሰ ኣብ ልዕሊኣ ክጸድቕ ዝጸንሐ ተደጋጋሚ እገዳታት ህያው ኣብነት እዩ
እቲ ዘይሕጋዊ ስጉምቲ ኣብ ልዕሊ ሩስያ ኣሉታዊ ሳዕቤናት የብሉን እኳ እንተዘይተባህለ ኣብ ልዕሊ ኣተግበርቱ ዝወርድ ዘሎ ቁጠባዊ ሃስያ ግና ዝዓበየ ምዃኑ እዩ ዝግለጽ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ዞባ ምዕራብ ኣፍሪቃ ንሳዕቤናት ግዳማዊ ምትእትታው ብሓፈሻ ፈረንሳ ኣብቲ ዞባ ክትክተሎ ንፅንሐት መዝማዚ ፖሊስታት ድማ ብፍላይ ዝቃወም ዕልዋታት መንግስቲ ካብ ዓበይቲ ፍጻሜታት ዓመት 2023 እዩ ነይሩ። እተን ዕልዋታት ዝተኻየደለን ሃገራት ኒጀርን ጋቦንን ይርከበን። ኣብ ኒጀር ብቐንዱ ነቲ ግዳማዊ ምዝመዛ ንምቋም ኣብ መወዳእታ ወርሒ ሓምለ ብጉጅለ ሰራዊት ብዝተፈጸመ ዕልዋ ፕሬዚደንት መሐመድ ባዙም ካብ ስልጣን ተኣልዩ እታ ሃገር ብመሰጋገር መንግስቲ ትምራሓላ። ሓይልታት ምክልኻልን ጸጥታን ኒጀር ጸጥታን ርግኣትን ሃገሮም ማሕበረ ቁጠባዊ ኩነታት ህዝቢ ከምኡውን ምሕደራ ንምምሕያሽ ነቲ ስጉምቲ ከም ዝወሰዱ ኣዊጆም። እቲ ዕልዋ ዘካየደ ጉጅለ ብቀዳማይ ሚኒስተር ዓሊ መሃማን ዝተመርሐ 20 ኣባላት ካቢነ ዝሓቑፈ ሓድሽ መንግስቲ ብምቋም ስልጣን ናብ ሲቪላዊ ምሕደራ ንምርካብ ብውሕዱ 3 ዓመታት ናይ መሰጋገሪ ግዜ ወሲኑሎ። ነቲ ዕልዋ ብምድጋፍ ክካየድ ዝጸንሐ ሰፊሕ ሰላማዊ ሰልፍታት ህዝቢ ኒጀር ለውጢ ክደሊ ምጽንሑ ዘነጽር ከም ዝኾነ ድማ ምስቲ ኩነታት ቅርበት ዘለዎም ወገናት ይገልጹ። ምስቲ ጉዳይ ብዝተኣሳሰር መንግስቲ ኒጀር ኣብ ሃገሩ ተዋፊሩ ንዝነበረ ሰራዊት ፈረንሳ ከምኡውን ኣብ ውሽጣዊ ጉዳያት ሃገሩ ኢዶም ክመልሱ ከም ዝፈተኑ ንዝኸሰሶም ኣምባሳደር ፈረንሳን ላዕለወይቲ ተጻዋዒት ሕቡራት ሃገራትን ኣባሪሮም። ብዘይካዚ መንግስቲ ኒጀር ከም ኣካልቲ ኣንጻር ግደማዊ ምትእታው ዝጀመሮን ንጥፈታት ምስ ፈረንሳ ንዝጸንሑ ሓያሎ ውዕላት ሰሪዙሎ። ብተመሳሳሊ ብጸጋታት ነዳዲ ሃብታም ኣብ ዝኾነት ጋቦን ብኣዘዝ ሰራዊት ዝምራሕ ወተሃደራዊ ጉጅለ ኣብ ወርሒ ነሓሰ ንመንግስቲ ፕሬዚደንት ዓሊ ቦንጎ ብምዕላው ስልጣን ሒዙ። ነቲ ዕልዋ ዝመርሐ ጀነራል ኦሊጉ ንጉየማ መራሒ መሰጋገሪ መንግስቲ ብምዃን ኣብ ፈለማ ወርሒ መስከረም ቃል መሓላ ፈጺሙ። ጀነራል ንጉየማ ንሰላምን ብልጽግናን ሃገሩ ከም ዝሰርሕን ብልሽውና ንምምሓውን ሲቪላዊ ምሕደራ ንምትዕርራይን ስጉምቲ ከም ዝወስድን ብምንጻር ህዝብን ሰራዊትን ላዕላውነትን መሬታዊ ሓድነትን ሃገሮም ንምውሓስ ብሓባር ክጽዕሩ ጸዊዑ። ክሊማዊ ነውፂ ዘስዓቦ ሓደጋታት ኣብ 2023 ከቢድ ሰብኣዊ ንዋታውን ኣከባቢያውን ዕንወት ከስዕብዩ ተራእዩ። ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ዝተኸሰተ ተፈጥሮኣዊ ሓደጋታት ክሳራታቱ ካብቲ ናይ 2022 ዝተዓጻጸፈ ከም ዝነበረዮም ጸብጻባት ዘረድኡ። ሓደጋታት ዕልቕልቕ፣ ህቦብላዊ ማዕበላት፣ ባርዕ መሮርን ማዕበላዊ ዋዕን ኣብ ኤስያ፣ ኤውሮጳ፣ ኣሜሪካ፣ ኣፍሪቃን ኣውስትራልያን ህይወት ኣሽሓት ሰባት ከም ዘቐዘፉን ቢልዮናት ዶላራት ቁጠባዊ ክሳራታት ከም ዘውረዱን ጸብጻባት ሕቡራት ሃገራት ሓቢሮም። በዚ መሰረት ኣብ ወርሒ መስከረም 2023 ኣብ ሊብያ ብዝተኸስተ ዕልቕልቕ ኣብ ከተማ ደርና ዝርከብ 2 ዲጋታት መሊኡ ብምፍራሱ ከቢድ ሰብኣውን ንዋታውን ዕንወት ወሪዱ። በቲ ዕልቕልቕ ልዕሊ 11,000 ሰባት ክሞቱ ከለዉ ከም ምዉታት ዝተጸብጸቡ 10,000 ካልኦት ድሃዮም ከም ዝጠፍአ ይግለጽ። እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ሃገር ኤውሮጳ፣ ስጳኛ፣ ግሪክን ፖርቱጋልን ከምኡውን ኣውስትራልያን ብራዚልን ብሓደጋታት ባርዕ መሮር ብከቢድ ዝተሃስያ ሃገራት እየን ነይረን። በቲ ሓደጋታት ኣማይት 1000 ሄክታር ጫካታት ክህምኽ ከሎም ኣብ ልዕሊ ኣባይትን ካልእ ትሕቲ ቅርጽን እውን ቀሊል ዘይኮነ ክሳራታት ወሪዱ። ኣብ ወርሒ ነሓሰ ኣብ ክፍለ ሃገር ሃዋይ ሕቡራት መንግስታት ኣሜሪካ ዘጋጠመ ሓደጋ ባርዕ መሮር እውን ኣብ ታሪክ ታደሴት እቲ ዝለዓለ ሰብኣውን ንዋታውን ክሳራ ዘስዓበ ምንባሩ ዓመት 2023 ሰኒዳቶላ። እቲ ባርዕ ኣብ ዝሓለፈ 100 ዓመታት ኣብ ታሪክ ኣሜሪካ እቲ ዝለዓለ ሰብኣዊ ክሳራ ዘውረደ ምዃኑ እዩ ዝግለጽ። ካብ ባህርያዊ ሓደጋታት ከይወፃእና ኣብ ወርሒ ለካቲት ኣብ ቱርክን ሶርያን ብዝተኸስተ 7.8 ሬክተር ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ክልቲአን ሃገራት ኣስታት 60,000 ሰባት ክሞቱ ከለዉ ልዕሊ 130,000 ድማ ቆሲሎም። በቲ ባህርያዊ ሓደጋ ኣብ ቱርኪ ልዕሊ 50,000 ኣብ ሶርያ ድማ ልዕሊ 8,000 ሰባት ሞይቶም። ብዘይካዚ ልዕሊ 1.5 ሚልዮን ሰባት ብዘይ መጽለሊ ክተርፉ ከለዉ ልዕሊ 15 ሚልዮን ካልኦት ብኸቢድ ተጸልዮም። በቲ ምንቅጥቃጥ ኣብ ቱርኪ ልዕሊ 140 ቢልዮን ዶላር ኣብ ሶርያ ድማ ልዕሊ 14 ቢልዮን ዶላር ዝግመት ቁጠባዊ ክሳራታት ወሪዶም። ብተመሳሳሊ ኣብ ወርሒ መስከረም ኣብ ሞሮኮ ብዘጋጠመ 6.8 ሬክተር ዝተዓቀነ ምንቅጥቃጥ ምድሪ ኣስታት 3,000 ሰባት ክሞይቶም። እቲ ክሳብ ስጳኛ፣ ፖርቱጋልን ኣልጀርያን ዝተሰምዐ ምንቅጥቃጥ ኣብ ዝሓለፈ 3 ዓመታት ኣብ ሞሮኮ ካብ ዝተኸስተ ባህርያዊ ሓደጋታት እቲ ዝለዓለ ክሳራ ዘውረደ ኮይኑ ሓሊፉሎም። ሓፈሻዊ መሰናዶና ኣብ ዝተዛዚምሎ ዝኸበርኩም ተዓዘብትና ንስለምክትታልኩም እናመስግና ዓመት 2024 ዓመተ ሰላም ራህዋን ብልጽግናን ክትኮነልና ንምነ ሰላም